موسم نی صورتحال اگر تساں نال شیئر کراں نا تے تساں سامنے تکن لگے ہو کہ بدل جیڑا وا سٹل بنتے ہیں۔ اور جس طرح پورے آزاد کشمیر نے اندر طوفانی بارشاں ہوئی رہیاں نے، اسی طرح میرپور نے اندر بھی طوفانی بارشاں جیڑیاں ہوئی رہیاں نے اور راتاں تو جیڑا وا کنٹینیو بارش ہوئی رہی ہے۔ 2 دن نا جیڑا وے او نوٹیفکیشن جاری کیتا وے محکمہ تعلیم، اور آزاد کشمیر نے اندر جتنے بھی تعلیمی ادارے نے انہاں کی بند کر چھوڑیا وے۔ اے تساں تکنے پے او ویو جناب، بیس آلی سائیڈ پر جیڑا رستہ جانا وے اور اس نی تکو بارشاں چ کیا حالت ہوئی گئی ہے اور پانی جیڑا وے بالکل اس پورے رستے نے اندر آئی گیا وے۔ اے تساں تکنے پے او بن آلی روڈ اور پانی جیڑا وا بالآخر بن نے بالکل نال پہنچی آیا وا، تکنے پے او۔ اے منگلا ڈیم نا پانی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 15 اگست 2025 اور جمعے نا دن۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ تے سٹارٹ کرساں جناب اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اس لے میں موجود ہاں منگلا ڈیم نے اندر، اور جس طرح کہ تساں کی پتہ کہ پورے آزاد کشمیر نے اندر جیڑا طوفانی بارشاں ہوئی رہیاں نے اور دریاواں نے اندر جیڑا سیلابی صورتحال ہے، اور منگلا ڈیم نے اندر بھی پانی جیڑا بہت تیزی نال اپ ہوئی رہیا ہے۔ اج نا کیا لیول ہے، جلی کہ تساں نال اے بھی شیئر کرساں۔ اور اس ساری صورتحال نی وجہ تو جیڑا ہے 2 دناں واسطے جتنے بھی آزاد کشمیر نے تعلیمی ادارے نے انہاں کی بند کر چھوڑیا ہوا ہے، کیونکہ لینڈ سلائیڈنگ بہت زیادہ ہوئی رہی ہے اور کافی جگہ پر جیڑا ہے کلاؤڈ برسٹ بھی ہویا ہے، اس نی وجہ تو جیڑا ہے بہت زیادہ صورتحال خراب ہے۔ تے اج نے ولاگ وچ جناب تساں کی سب تو پہلے پانی نی اپڈیٹ شیئر کرساں اور پھر جناب تساں کی لے کے جلساں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر اور تساں کی دساں جناب کہ ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ ویسے جس طرح پورے آزاد کشمیر وچ بارشاں ہوئی رہیاں، اسے طرح گزشتہ رات میرپور نے اندر بھی جناب بارش کنٹینیو ہے اور ہن بھی جیڑا ہلکی ہلکی بوندا باندی ہوئی رہی ہے۔ بدل جیڑا ہے او جائی کونی رہے، تساں تکنے ہوسو آسمان پر جیڑا نا بالکل بدل بنتے ہیں، کوئی پتہ نہیں بارش کیلا تیز ہوئی جائے۔ تے چلنے آں جلدی نال سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں کی پہلے اے ساری صورتحال دساں اور پھر جناب ٹاپ اپر جلساں، ادھر تساں کی دساں جناب کہ بارشاں چ اپر کیا صورتحال ہے کمے نی۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، فائنلی ویو تساں تکن لگے ہو رٹھوعہ ہریام برج آلی سائیڈ نا۔ سامنے تساں تکن لگے ہو، برج نے اوپر گڈی جائی رہی ہے۔ اے تکو۔ اے جیڑے لوہے نے گاڈراں نے اوپر جیڑے چادراں پان لگے نا، اے اس نے متعلقہ اج مزید سامان جیڑا وے، او آئی رہیا وے۔ اے سامنے تکن لگے ہو، جس لے ویسے اک دن ہوسی، جس لے اے فائنل بھی ہوئی جاسی تے اس نے اپروں ٹریفک اس طرح چلے کرسی۔ کیا جا لگی رہیا ویسے اس طرح تکی کہ اپروں گڈی جائی رہی ہے رٹھوعہ ہریام برج نے۔ اے تاں ویسے اک خواب جیہا لگنا پیا وے تکی کے کہ اس نے اپروں گڈی چلنی پئی ہے۔ لیکن جس لے اے خواب تکو نا، تے جس لے اس جگہ پر بندہ پہنچنا نا، تے اس لے اکھ کھلی جانی ہے۔ پورے آزاد کشمیر نی طرح میرپور نے اندر بھی راتیں نی جیڑی ہے او بارش ہے، اور اس لے بھی ہلکی ہلکی بارش جیڑی ہے او ہون لگی ہوئی ہے۔ اور ساتھ ویو تکنے پے او جناب منگلا ڈیم نا۔ بہت تیزی نال پانی جیڑا وے او اپ ہوئی رہیا وے۔ جس طرح کہ میں ڈیلی اپڈیٹ تساں کی شیئر کرنا واں اور تساں تکن لگے ہو کہ سامنے مسجد سی، گزشتہ دناں جس طرح میں ولاگ بنایا سی اور اس نے بالکل کول پانی پہنچیا ہے، بلکہ اس سائیڈ اپروں تا پانی اس جگہ کی کراس کری گیا۔ اے تکنے پے او۔ بالکل بن نے کول پانی ہن پہنچی جاسی۔ کافی جگہ پر تے پانی بالکل بن نے کول پہنچی وی گیا ہوئے، لیکن کچھ جگہ پر اجے تھوڑا تھوڑا وقفہ ہوئے۔ دریائے پونچھ نے اندر کافی زیادہ طغیانی آئی ہوئی ہے اور اس نا جتنا پانی ہے وہ سارا منگلا ڈیم نے اندر شامل ہوئی رہیا ہے۔ اور انڈیا نے چوں جناب نا کافی زیادہ پانی جڑا ہے مقبوضہ کشمیر نے ایریے چوں جڑا کافی زیادہ پانی جڑا ہے کل ساڑے دریا وچ آیا ہوا ہے اور وہ سارا پانی بھی جڑا منگلا ڈیم نے اندر گیا ہے۔ اور کل نے ولاگ اس تکیا سی کہ منگلا ڈیم نے اندر جڑا نا بہت شدید قسم نا جناب طوفان ایک برپا ہویا سی، بہت تیز لہراں سن، لیکن اس نی نسبت اج جڑا وا او پانی کافی زیادہ اساں کی کوائٹ نظر اچھنا ہوسی۔ بارشاں نی وجہ توں اج میں تھوڑا ڈفرنٹ سائیڈ اپروں آیا واں ڈیمے نے اندر، کیاں کہ تساں کی پتہ کہ جتھوں پل شروع ہو رہا نا، اتھوں اگر بن جاؤ نا تاں اگے کافی زیادہ رستہ خراب ہے اور بارشاں چ جڑا وے اس سائیڈ اپروں بن جانا جانا بالکل سمجھو کہ ناممکن ہویا وے۔ اور اے جڑا تساں کی پانی نظر آئی رہیا نا، اے انہاں پلراں نی دوسری سائیڈ وی اسے طرح گیا وے جس طرح اس سائیڈ اپر تساں کی نظر آئی رہیا وے۔ تے اگے بالکل جڑا نا بائیک جانا او بہت زیادہ ڈسٹرب کرنا وے، کیاں کہ کچڑ ہے۔ تے اس وجہ تو میں سوچا کہ تساں کی اج نا تھوڑا ڈفرنٹ جگہ اپروں ویو کرانے آں۔ اے ساری جناب اپڈیٹ تساں تکن لگے وے او میرپور سائیڈ منگلا ڈیم نے اندروں، اور سامنے تساں پلا نا ایک بڑا خوبصورت جا نظارہ تکن لگے وے او۔ فی الحال اے ویو تساں تکن لگے وے او ڈیم آلی سائیڈ اپروں، اور انشاءاللہ تساں کی ٹاپ آلی سائیڈ وی لے کے جلساں اور تساں کی دساں جناب کہ اوپر کیا کم ہوئی رہیا ہے۔ جڑیاں چادراں لانیاں شروع کیتیاں سن، او کتنے حصے چ لائیاں نے۔ ویسے تے اس ٹائم بارش ہوئی رہی ہے، ہوئی سکنا کہ اس لے کم نہ کرنے ہون، لیکن ہے کہ تساں کی اپروں ٹاپ اپروں انشاءاللہ لازمی ویو کراساں۔ کمے نی اگر صورتحال تساں نال شیئر کراں نا، تے تساں کی اے دسنا جلاں کہ اسلام گڑھ سائیڈ اپر جڑیاں سٹیل نیاں چادراں لائیاں، اس نے اوپر سٹیل ورک جڑا او کنٹینیو ہے۔ اس نے اوپر سریے نا کم ہوئی رہیا ہے اور کچھ دناں تک جڑا ہے سریے نا کم جڑا کمپلیٹ ہوئی جاسی، تے پھر اس نا شٹرنگ نا کم جڑا نا او سٹارٹ ہوئی جاسی۔ اس نی سائیڈاں پر جڑا چادراں وغیرہ لاسن، پھر اس تو بعد کنکریٹ پروسیس شروع ہوسی۔ اور فی الحال میرپور آلی سائیڈ پر اجے جڑا گاڈر ہن، انہاں نے اوپر چادراں لان لگے ہن۔ پورے آزاد کشمیر نے اندر اس لے دریاواں نے اندر طغیانی آئی ہے اور ایک سیلابی جڑا ہے او منظر بنتے آوے۔ اور اج جڑا وے آزاد کشمیر پورے نے اندر 2 دن نیاں جڑیاں چھٹیاں ہن، اگے اتوار وی آئی جا رہی ہیں، اس نی جناب منظوری دتی گئی ہے، کیاں کہ کافی جگہ پر لینڈ سلائیڈنگ وی ہوئی ہے اور بہت زیادہ بارشاں نی وجہ تو جناب ندی نالے وی اور کچھ جگہ پر کلاؤڈ برسٹ ہویا ہوا ہے، اس نی وجہ تو وی تساں کی پتہ ہے نا کہ کافی زیادہ جڑے نا حالات خراب ہن اور روڈاں جڑیاں تساں کی پتہ ہی ہے نا کہ آزاد کشمیر نے اندر کس طرح نیاں ہن۔ خدا نخواستہ اگر تھوڑی جی وی بارش ہونی ہے نا تے جناب سلائیڈنگ ہوئی جانی ہے۔ اس نی وجہ تو جڑا نا 2 دن واسطے جتنے وی تعلیمی ادارے نے آزاد کشمیر نے اندر، انہاں کی بند کرنے نا نوٹیفکیشن جاری کیتا ہوا ہے۔ سامنے جڑی سائیڈ تکن لگے ہوئے، اتھوں برج سٹارٹ ہوئی رہیا ہے اور تکن لگے ہو کہ پانی جڑا نا جس طرح ادھروں اساں انٹر ہونے آں تے پانی پہنچیا ہونا ہے، اسے طرح اس جگہ اپروں وی تساں کی نظر آئی رہیا ہوسی کہ پانی جڑا ہے نا بالکل بن نے کول پہنچنے آلا ہے اس سائیڈوں۔ جی جناب، اے ساری اپڈیٹ میں شیئر کیتی ہے تساں نال بیس آلی سائیڈ اپروں، منگلا ڈیم نے اندروں، اور اچھا ہن جلنے آں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی ٹاپ نا ویو کرانے آں، اور تساں کی دسنے آں کہ جناب اوپر کیا کم ہوئی رہیا ہے۔ جی جناب، ہن تک اگے اس ٹاپ آلی سائیڈ میں تساں کی ویو کرانا پیا۔ اے بیس آلا رستہ وے، تکو اس نی کیا صورتحال ہوئی ہوئی ہے۔ یہ تساں تکنے پے او ویو جناب، بیس آلی سائیڈ پر جڑا رستہ جانا ہے، اور اس نی تکو بارشاں چ کیا حالت ہوئی گئی ہے، اور پانی جڑا ہے بالکل اس پورے رستے نے اندر آئی گیا ہے۔ تساں تکنے پے او بن آلی روڈ، اور پانی جڑا وا بالآخر بن نے بالکل نال پہنچی آیا ہوا ہے۔ تکنے پے او، اے منگلا ڈیم نا پانی ہے۔ منگلا ڈیم نا اج نال جڑا لیول ہے، او 1209 اپر پہنچی گیا ہوا ہے۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ کتنی تیزی نال پانی اپر آئی رہیا ہے۔ اچھا، ہن لے کے جلنے آں تساں کی جناب رٹھوعہ ہریاں برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی ویو کرانے آں۔ ویلکم آخنا میں تساں کی رٹھوعہ ہریاں برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں، اور فی الحال تساں کی میں شارٹ جا ویو دسن لگیا واں اینڈ آلی سائیڈ نا، اور تساں تکن لگے ہو کہ سٹیل پلیٹاں جناب اتھے کافی زیادہ لائی چھوڑیاں ہن۔ اور پہلے جڑا وے تساں کی پوری صورتحال دسنے آں جناب، جدھر سٹیل ورک ہوئی رہیا وے، اور پھر اینڈ پر جناب اس نے پر دوبارہ ڈسکس کرساں کہ سٹیل پلیٹاں کتنیاں رہ گئیاں ہن۔ اور ادھر جناب تکن لگے ہو کہ 14 اگست نے سلسلے چ جھنڈے لگے سن، اور جناب کتنے زبردست لگی رہے ماشاءاللہ۔ ساڑے کشمیر نا خوبصورت جا جھنڈا اور ساڑے پاکستان نا جھنڈا۔ اور بارشاں وچ بھی جناب تکو کہ لیبر جڑی ہے نا ٹاپ پر کم کرن لگی ہوئی ہے، اور جتنا بھی سٹیل نا ورک ہے نا، او بھی ہن تساں کی میں اگے جڑی کا دسنا وا کہ مشیناں چلن لگیاں ون، اور سٹیل نے جتنیاں بھی شیپس ہیں او تیار کری رہے کیاں کہ نیکسٹ جڑا پروسیس ہے گیا او سٹیل ورک ہوسی، جیسے ہی جڑیاں سٹیل پلیٹاں او مکمل ہوئی جاسن۔ لیکن اینڈ پر تساں دسنے آں کہ سٹیل پلیٹاں جڑیاں او کتنے حصے چ رہی گئیاں۔ جی جناب، تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریاں برج میرپور سائیڈ نی ٹاپ نا، اور سریا نا کم جڑا وے او کنٹینیو ہے۔ جس طرح کہ میں تساں دسیا سی کہ بارشاں نے وچ بھی جناب اتھے ورکر کم کرنے ہونے نے، اور تساں سامنے تکو کہ سریا نا کم ہے نا جڑا او تقریباً انہاں مکمل کر چھوڑیا ہوا ہے۔ جتنے بھی شیپس ہیں سریے نی، کیونکہ جیسے ہی چادراں جڑیاں نے او مکمل ہوسن تے سریا جڑا لگنا سٹارٹ ہو جاسی، اس نی وجہ تو جتنا بھی سٹیل ورک ہے نا او اتھے کرن لگے ہوئے نے، اور بارشاں نے اندر بھی جناب تکو کم کرن لگے ہوئے نے۔ جتنا بھی سٹیل نا اتھے عملہ وے او سب لگیا ہوئے، اور سریے نی جڑی شیپس ہیں نا او جناب مشیناں آنن اور اس کی جناب تیار کری رہے ہیں، مختلف قسماں نیاں شیپاں جڑیاں او تیار کری رہے ہیں۔ تساں تکن لگے ہو میرپور سائیڈ نی ٹاپ نا ویو۔ ہوا جڑی ہے نا، وہ بہت زیادہ تیز ہے اس وقت، کیاں کہ ٹاپ ہے اور اس سائیڈاں پر جڑا وہ گرل بھی کونی لگی ہوئی، لیکن اس کے باوجود جناب اتھا لیبر جڑی ہے نا، وہ کم کری رہی ہے اور بالکل کوئی ریسٹ نہیں کری رہی ہے۔ سامنے تساں سارا ویو اپنی اکھاں نال تکی سکنے ہو۔ سامنے تساں تکن لگے ہو کہ بارش جڑی ہے نا، تھوڑی دیر پہلے بھی کافی تیز بارش ہوئی ہے۔ اس وقت بھی جڑی ہے نا، ہلکی ہلکی بوندا باندی ہے اور کوئی پتہ نہیں کیلا بارش تیز ہوئی جاوے، لیکن ہے کہ پھر بھی جناب سارے بندے اپنے کماں چ لگے ہوئے ہیں، کوئی بھی بندہ جناب اتھے چھٹی چ کونی یا ریسٹ نہیں کری رہیا، کیونکہ سٹیل ورک جڑا وے اگے ہونا وے اور تکی سکنے ہو کہ کتنی بڑی لیول وچ جڑا وے، کافی بڑی تعداد جڑی ہے سریے نی، او تیار کری چھوڑی ہے، انہاں مختلف شیپس نیاں بنائی چھوڑیاں اور جیسے ہی جڑا سٹیل نیاں پلیٹاں جڑیاں نا مکمل ہوسن تے اس سریے کی جڑا نا او بننا سٹارٹ کری چھوڑسن، اس نا فریم جڑا بننے سٹارٹ ہوئی جاسن۔ جس طرح کہ جالا بننے، جس طرح بیس وچ جالا بننے سن، اس طرح جالا بنن ہوسی اس پورے جناب 40 میٹر نے اندر۔ 40 میٹر اس نی لمبائی ہے۔ جس طرح ایک پلر تو دوسرے پلر تک 40 میٹر نے اندر سٹیل پلیٹاں لائی کے اس نے اوپر سٹیل ورک ہوسی اور اس نے واسطے تکی سکنے ہو کہ کافی بڑی تعداد وچ جڑا سریا وے نا، او اتھا تیار کر چھوڑیا اور اس وقت بھی جناب بندے کم کرن لگے ہوئے نے اور شیپس جڑی ہے نا سریے نی، او تیار کرن لگے ہوئے نے۔ ایسا ویو تکن لگے اور رٹھوعہ ہریام برج نی ٹاپ سائیڈ اپروں، اور بارشاں نے باوجود جناب اتھے لیبر کم کرن لگی ہوئی ہے۔ اور ہن جناب تساں کی اگے اینڈ اپر وی لے کے جلساں اور تساں کی دسنے آں کہ جڑیاں سٹیل پلیٹس ہن، او کتنیاں ک رہی گیاں نے یا اتھے کیا صورتحال ہے، کیونکہ اس نے اپر تے بارش جڑی اگر پئی ہوسی تے کیا پتہ اس نے اپر کم کرنے یا نہیں۔ میں کیا پہلے تساں کی ساری لیبر نی صورتحال دساں اور اس تو بعد جناب تساں کی لے کے جلساں جناب بالکل اینڈ پر جتھے چادراں سٹیل نیاں فکس کرنے پے۔ بہت تیز ہوا چلن لگی ہے اس ٹائم پر، بہت زیادہ تیز ہے۔ سامنے تساں جھنڈے تکن لگے ہونے کہ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ کتنی تیز ہوا ہے اس جگہ پر، کیونکہ ہائٹ بہت زیادہ ہے اور جڑا اتھا اپنا بیلنس جڑا ہے وہ برقرار رکھنا بھی مشکل ہویا ہے۔ بالکل اس طرح محسوس ہو رہا ہے کہ تساں اللہ نہ کرے اڈی جاساں۔ اے تکو جناب، ہن بیس آلی سائیڈ پر بھی تساں تکن لگے ہوئے ہو کہ لیبر لگی ہوئی ہے اور بارش نی وجہ تو جڑا ساری بیس جڑی ہے، سٹیل پلیٹاں جڑیاں ہن، او گلیاں ہوئیاں ہن۔ پانیاں نا ویو وی تساں تکن لگے ہو کہ بالکل اتھوں پتہ چلنا کہ بالکل نال پانی پہنچی آیا ہوا ہے۔ سٹیل پلیٹس نا کم ہے جڑا، او بالکل اینڈ اپروں جڑا نا، او تھوڑا رہی گیا ہوا، تساں اندازہ کری سکنے ہو۔ باقی جڑی سائیڈ ہے نا، اس نے اپروں جڑا نا مکمل کری چھوڑے۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اس سے نال مکی اج نے ولاگ چوں اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔